गांधरबल के शाहपारा इलाके के लोग पानी की किल्लत से पिछले एक महीने से जूझ रहे हैं। जहां एक तरफ गर्मी बढ़ रही है, वहीं पानी की किल्लत की वजह से स्थानीय लोग बहुत परेशान हो रहे हैं। लोगों का कहना है कि पिछले एक महीने से उनके घरों में साफ पानी नहीं आ रहा, जिसकी वजह से ये लोग नदी नालों से पानी ले रहे हैं जो पीने के लिए ठीक नहीं है। वहीं दूसरी तरफ गांव की औरतों को कई किलोमीटर पैदल चलकर पीने का पानी लाना पड़ रहा है। स्थानीय लोगों ने अपील की है कि उनके घरों तक पीने के पानी की सप्लाई को ठीक किया जाए। शाहपुरा गांधरबल मसला वरी आप सख्ती सही واریا صحیح سختی وز آب سختی اہم آب آسان کی بروٹ آسان صحیح آب آج آب آسان زیادہ کھین ٹوٹل آپ آب آسان اچھا مزی سہ گوت ضرورت موجود پھر کر مزی آب رس کھنڈ ترا گنٹس کھنڈس ترا سن سہ موکر سہ اگر مان ژ گپن دمو سہ تریش دمو سہ گپن گپن تک ایکسپٹ کر چانہ خطر تر کہین تو اچھے انسانیت ضرورت اچھے انسان نماز پڑھو کی پڑھو اچھے مسجد شریفس من گان وز بنانے خطر آب آسان ٹائمس پہ کہین سہ خال کن ساتہ اڑس گنٹس یا گنٹس تراوان یہ آب زیادہ تر آب آسان ٹوٹل آف کہین بہ ہسا رکویسٹ کران اس منوج سنہا یہ گورنر صاحبس یہ کر سا جلد سے جلد سون مسلہ حل خاص طور اس نو ڈی سی صاحب آو یہ کر سن ضرورت پور واریاس کر شکایت کر ڈپارٹمنٹس دس کتھ آب مسلس کہین نش سن کت نش کہین بوزان آز ووت یوتہ کال خاص طور یہ وری ووت اند آب سختی اگر نار وار لگہ یتنس ٹھہرانس مت آب قطر کھین خاص طور وزوس خطر آب قطر بنان تو نار الگ الگ سوال پین شاہپورہ بسان یت سیود اہم کن سات ریتس من کن سات یہ آب سہ گند سن چون لائق تہ کی بہ ہسا خدا رسول ہاوان یہ ہسا یہ بہت انان ناگہ پہ آب چنہ خطر سن بت چلن لائق تہ آب کہین وس چاروی پاروی چی ہے آب دس کرو تم خطر آب ٹوٹل کہین آز ووت ویسے ریت آب روس بوزت حض نماز پڑھو آب بنان نماز پڑھنے خطر گئی ڈپارٹمنٹ والن ون تم دون ہت لٹ تم کلرکن مے دک مو یہ افسر کتہ بہ دہ تمس یہ تریش دام اگر کن سات آب یہ گند اتان کوکر ٹیر مان بم سن مان یہ چون لائق ٹوٹل کہین مگر وی چھس بہ کر عرض مے حس ولی بقایا یس نلکہ فیس مگر بہ گیس یہ برنہ مگر یہ ود کہین برنس کیاز اچھے آب وہ آب آب یہ سا آب دس سمت یا مسا کر خطر یا کھانا چیز ٹھیک تر فکر اچھا ایل جی گورنمنٹس کر اپیل کہ اس کر سا اتنی کت اس کی آب آسان صاف اس کی آب تراوان اس یہ سا یہ اس کی آب آسان